طالبان مقامات واقعی باید وظیفهشان را اجرا کنند. بحث دو صاحب برای یک زمین. ساکنان مومن‌آباد میگویند چهارپایانشان جای برای چریدن ندارند. صاحب ملک‌ها اینم طریق کار کردن، یگان جا به داد ما نرسیده. دیگه نمیدونم کجا عرض شکایت کنیم. رئیس جمهوری تاجیکستان وضعیت حاضره جهان را نهایت متشنج و بحرانی و مرکب و خطرزا نامید و گفت مسئله استقلال و آزادی بعضی کشورها زیر سوال رفته است، اما از هیچ دولت نام نگرفت. امامعلی رحمان روز 1 اپریل در پیام بخشیده به آغاز ماه رمضان گفت کمچین گردیدن آذوقه‌واری و بالاروی نرخ‌ها مردم را از جمله در تاجیکستان سخت به تشویش آورده است. فردا 2 اپریل در تاجیکستان و بسیار کشورهای مسلمانی ماه رمضان فرا می‌رسد. همکارانم مولا رجب یوسفی و شهلای عبدالله یک روز پیش از رمضان به بازارهای دوشنبه رفتند و نرخ‌های مواد غذایی را از نزدیک مشاهده کردند. یک روز پیش از آغاز ماه رمضان بازارهای تاجیکستان سیرآدم‌اند. اکثریت نرخ میپرسند چون عادت کردند که نرخ و نوا در این موسم و ایام بالا می رود. قیمت شده آرد روغن من این چیزا یکم قیمت شد چیکار کنیم چیکار میکنیم دیگر قیمت شده پس کردن نمیشد که باید دیگر. گرانشوی نرخ ها امسال یک ماه پیش از رمضان سر شد. از جمله آرد، روغن، شکر و دیگر محصولات نیاز اول قیمت شدند. صاحبکاران به بالاروی قرب دلار اشاره کردند، هرچند برخی ها این را یک بهانه می‌دانند. نرخ نوا اکجان دندان شکن مردم تاجیکستان کار نمیکنه، یگون چی نیست کار نمیکنه، با این نرخ نوا نمیکنه. اینا با در جای رمضان در نرخ ارزان شود یک انصاف باشه، نبرود بود در رمضان قیمت کردستن. دلار گفتن دلار فرامد با چی بهانه میکنن؟ مثلا سوزشوارش هم همین خیلی یک میبردارن دیگه باید فروردن قیم با تا رمضان دیگر همین خیلی نرخ میستن. در دیگر جا رمضان در ارزان میکنن، در تاجیکستان ما نبرد قیمت میکنن. گوشت از کمترین محصولات نیاز اولیه است که نرخش زیاد تغییر نکرده است. فروشنده ها میگویند بهار امسال از سربارش و غذای چاروا هم فراوان بود. و یکون هم تاثیری بهار میشه، مال وزن میشه گم میکنه. از بر وقتتر اومد رمضان برای همین نرخ و نوا حالی هم خیلی سود است. گوشت قیمت نشده. مثلا مال میگیری 150 کیلو میکند 130 کیلو، 20 کیلو کم میکند بعد قیمت میشه. مقامات به خاطر تنظیم نرخ در رمضان و دیگر عیدها یارمارکه ها تشکیل میکنند. در این یارمارکه ها محصولات نسبتاً ارزان به فروش گذاشته می شود، اما صفت و حجم این محصولات همه را قانع نمی کند. برخی ساکنان دعوت دارند که نظارت نرخ در عید و جشنها جاری کرده شود. یک نظارت باشد که باید هم درآمد مردم دیدن نرخ‌گذاری هم خیلی شود. برای چی وقتی که نرخ‌گذاری از درآمد مردم بالا کشید این به خوبی نمی انجامد. حکومت طالبان در افغانستان را هنوز هیچ کشور بر رسمیت نشناخته است و وضع در این کشور بحرانی است. کشورهای ابرقدرت در این شرایط راه کمک رسانیدن به مردم افغانستان را جستجو می کنند. دیروز در قطر، آلمان و بریتانیا کنفرانس آنلاینی کشورهای کمک رسانی افغانستان را دایر نمودند. سازمان ملل متحد که سرپرستی این نشست را بر دوش داشت میگوید 41 دونور بین المللی عهدهدار شدند که همگی 2 میلیارد و 440 میلیون دلار به افغانستان کمک رسانند. این هم در حالی است که طبق نقشه میبایست مبلغی خیلی بیشتر از آن جمع میشد. همکارم شهلای گلخواجه در این باره گزارش میدهد. روز پنجشنبه 31 مارت کشورهای کمک رسانی افغانستان عهدهدار شدند که به این دولت 2 میلیارد و 440 میلیون دلار یاری بشردوستانه رسانند. سازمان ملل متحد میخواست که در دایره بزرگترین کمک بشردوستانه به افغانستان 4.4 میلیارد دلار جمع آوری شود. دبیر کل سازمان ملل درخواست نمود که کشورهای دونر بدون شرط گذاری به افغانستان کمک فراهم آورند، زیرا 9 میلیون اهالی این کشور با گرسنگی مواجه هستند.
қабл аз ин даъват бритониё ваъда дод ки ба афғонистон 286 миллион фунт стерлинг ва ё муодили 374 миллион доллар ёрӣ мерасонад. чун қатъи маблағгузорӣ дар ин кишвар баъди ба сари қудрат омадани толибон дар моҳи августи соли гузашта боиси шиддат гирифтани буҳрони иқтисодӣ шуд ва ҳоло ҳар шашумин нафар асосан ба кӯмаки ғизоӣ эҳтиёҷ доранд. мартин гриффитс раиси кумитаи башардӯстона рӯзи чоршанбе дар нишасти хабарӣ ки дар якҷоягӣ бо бритониё олмон ва қатар ташкил шуда буд аз изҳороти созмони милал чунин иқтибос овард. афғонҳо ба кӯмаки мо барои рушди иқтисодӣ, нигаҳдории кишоварзии худ ва таъмини фаъолияти асосии хадамоти иҷтимоӣ ниёз доранд. созмони милал мегӯяд кӯмаки башардӯстонае ки барои ҷамъоварии он даъват шудааст нисбати маблағе ки дар соли 2021 хоста шуда буд 3 баробар бештар мебошад. феълан танҳо 13% он гирд оварда шуда ин пул на тавассути мақомот балки мустақиман тариқи созмонҳои имдодӣ расонида мешавад. амрико баъди он ки толибон тасмимашро дар нисбати таҳсили духтарон бекор намуд мулоқот бо ин гурӯҳро дар қатар лағв кард ва бо ин нишон дод ки ҳама гуна иқдомҳо дар нисбати ҳуқуқи башар метавонанд дар муносибат бо ин гурӯҳ мустақиман таъсир расонад. мо ҷонибдори рафъи он маҳдудиятҳо ҳастем. умедворам ӯҳдадориҳое ки мо дар ин конференс мегирем бо ин маҳдудиятҳо хотима намеёбанд. ман талошҳои ҳозираро эҳсос мекунам. ӯ даъват кард ки бо ин маъмурияти исломӣ ҳамкорӣ роҳандозӣ гардад то роҳи ҳалли санҷидае барои бурунрафти афғонистон аз инзиво ки дар оянда азобу уқубат меорад пайдо шавад. бино ба иттилои созмони милал ҳудуди 23 миллион нафар ҷиддан бо амнияти ғизоӣ рӯбарӯ мебошанд, зеро афғонистон низ бо хушксолии бадтарин дар 30 соли ахир мувоҷеҳ аст ва 10 миллион кӯдак ба кӯмаки фаврӣ ниёз доранд. сухангӯи вазорати хориҷаи олмон риклф бойтин аз ҷаҳониён хост ки ба ҷамъоварии 4,4 миллиард доллар ҳамроҳ шаванд, аммо афзуд толибон мақомоти воқеӣ бояд вазифаашонро иҷро кунанд, мардуми худро ҳифз намоянд ва дар иҷрои ин корҳо ба созмонҳои башардӯстона кӯмак расонанд. шумо барномаи ахбори озодиро тамошо доред. дар ин фурсати барнома порчае аз суҳбати ҳамкорони мо дар барномаи гапи озодро мебинем ки ин дафъа дар бораи қатъи тафтишҳои пайдарҳами фаъолияти соҳибкорону тоҷирон аст. барнома фардо соати 13 ба вақти душанбе ва 11 ба вақти Москав дар ҳамин канали Озодӣ видео саҳифаи радиои Озодӣ дар фейсбук ва озодӣ.орг нашр мешавад. ҳозир кумитаи андоз чӣ хел чунин шудааст ки чӣ хел вақтои Чингизхон вақте ягон мамлакатро вай мекард ғасб мекард ба ҳар як ин ки вай месипурид андоз месипурид ҳатман бояд сипурад. муҳтарам усмонзода, шумо вакили парлумон ҳастед. чаро вакилон ва аз ҷумла худи шумо ҳамин масъалаҳоро бо намояндагони ҳукумат дар миён намегузоред, онҳоро даъват карда намегӯед ки ин гуна санҷишҳоро кам кунанд, монанд ки мардум корашонро пеш баранд, як кори озодона, як фазои озодтар барои соҳибкорҳо пеш биёд? чаро? мо садҳо бор гуфтем, садҳо нафар аз кор масалан озод шуданд. дар пайи таҳримҳои Русия барои ҷангаш бо Украина, YouTube пахши реклама дар ин кишварро қатъ кард. ин ба он маъност ки минбаъд барои пахшу нашри наворҳое ки онҳоро дар Русия тамошо мекунанд YouTube пул намедиҳад. ин вазъ ба кори блогерони тоҷик ки аксари муштарионашон дар Русия буд таъсир гузоштааст. далери Имомалӣ, хабарнигори тоҷик ки кор дар расонаҳоро тарк кард ва ба блогерӣ машғул шудааст, мегӯяд аввали моҳи март даромадаш ба 0 баробар шуд. ӯ яке аз садҳо блогери тоҷик аст ки ба масъалаҳои иҷтимоӣ ва сиёсӣ даст мезанад. қабл аз барнома аз далер пурсидем ки чун аксар бинандагони саҳифааш аз Русия ҳастанд, чӣ роҳи ҳаллеро пайдо кардааст? мо бештар таблиғ карда истодаем ки мардум видеоҳои мора, гузоришҳои мора тавассути барномаи VPN ба YouTube дохил шуда тамошо кунанд. фикр мекунам ин яке аз роҳҳое ҳаст ки мо мехоҳем дубора ҳамун даромади қаблимонро ба даст биёрем то ин ки барои бозам фаъолиятҳои баъдимон он даромадҳоро харҷ намоем.
در تاجیکستان اکثر رسانه‌های مستقل محلی در چند سال اخیر یا بسته شدند و یا دیگر فعالیت‌های جدی ندارند. در چند سال اخیر بلاگرها فعال شده بودند و نوارهای کسبی نیز پخش می‌کنند. مثلا نوارهای دلیر امام علی که مشکل‌های اجتماعی را بررسی می‌کند خیلی بیننده دارند. از دلیر امام علی پرسیدیم که اگر وضع چنین ادامه پیدا کند آیا این به وضع آزادی بیان که تا جای آن را بلاگرها به وجود آورده بودند تأثیر می‌رساند یا نه؟ من فکر میکنم که بله تاثیر میرساند و علاقه تاثیرش احساس شده ایستاده است، چون خودی من برای تهیه گزارش ها یا سفر به شهر و ناحیه ها که از همین حساب مبلغ صرف میکردم از حساب هیچ کسی دیگر نه، علاقه این سفرها ما 15-20 روز اخیر به تاخیر گذاشتم برای ماهای بعدی که ببینیم وضعیت باز دوباره معتدل شود. ما سلسله سفرها داشتیم به فرخار و دنغره و اشت و کانی بادام و وحدت و اینجاها و نیت داشتیم که باز شهرهای دیگر هم هر ماه دو شهر و ناحیه سفر کنیم و کمبود و پیشرفت‌ها را برابر با مردم پیشنهاد کنیم، ولی متاسفانه که همین درآمدها به صفر برابر شد. ما علاقه این سفرهایی که خرج زیادی دارد موندیم برای روزی بعدی که دوباره اگر حالت معتدل شد و مردم با VPN ما را ببینند و ما باز این سفرها را دوباره برقرار کنیم. تشکر. دلیر امام علی بلاگر فعال تاجیک بود که از دوشنبه با ما صحبت میکرد. مقامات ناحیه مومن آباد بیش از 300 هکتار زمین را به 2 نفر حجت کردند که این در میان ساکنان یک دهه بحث ایجاد کرده است. همکارم محمود جان رحمتزاده به این دهه سفر کرد و بحث طرفها را ثبت کرد. تفصیلات را پیشنهاد شما میکنیم. اینجا ساکنان دهه کلدمان جماعت شمس‌الدین شاهین ناحیه مومن آباد برای زمین بحث دارند. مقامات هم همراه مصطفی دولتوف، کارمند سود اجراچی شهر نارک و ساکن مومن آباد برای حل قضیه آمدند. دولتوف با ساکنان دعوا دارد که او طبق قرار حکومت در دهه کلدمان زمین گرفته است. حالا بحث ساکنان سر 316 هکتار زمین می رود. زمینی که با گفتهشان سال 2015 با قرار رئیس ناحیه همچون چراگاه به آنها داده شده است. اما با گفته ساکنان مقامات سال 2021 از بالای حجت آنها به مصطفی دولتوف حجت کرده داده است. اکنون همین دو حجت برای یک زمین بحث برانگیز شده است. ما همین رئیس ناحیه سر کردیم تو پراتور ناحیه و رئیس ولایت تو دستگاه جنوب ولی نوشتیم. خیلی ما علیق میدونیم که جنوب ولی در رستگی نیست، نباشد جنوب ولی مورا در میدان نمیپرد هیچ وقت. با آمدن افراد بیگانه به دهه کلدمان ساکنان همین گونه جمع می شوند. آنها نمیگذارند کسی زمینشان را صاحب شود. ای 200-300 گوسپند ایجاز 400 خوجگی ای. اونم صاحب ملکای نمتری کار کردن یگان جا به داد ما نرسیده است. دیگه نمیدونم کجا عرض شکایت کنیم. خانه تاجیک در کاموزه 6 فرزند است. مصطفی دولتوف نفری که حالا از بالای قرار ساکنان کلدمان قرار دارد بزو گوسفندش را به زمین وارد کرده است. قصد دارد رمه گوسفندها می سازد. اما ساکنان پیش راه کمز را گرفتند تا خویش را وارد زمین نکند. اما در حکومت مومن آباد گفتند که او برعکس برای بیکار کردن زمینش عریضه نوشته است. 3 نفر شهروندایی که زمینا را داشتند با خواهش خودشون آمده عریضه پیشنهاد کردند که محترم رئیس بنابر سبب اونی که ما از عهده همین اداره همین زمین استفاده همین زمین نمیبریم، ما از شما خواهش میکنیم که همین زمینای ما را به فوند مخصوصی ناحیه بگذارونید. رئیس ناحیه ماه سپتامبر با یک قرار خود حدود 5 هکتار خوجگی دهقانی مصطفی دولتوف را بیکار کرده است. اما در پشت این قرار برعکس نشان داده شده است که او برای گرفتن 300 هکتار زمین عریضه پیشنهاد کرده است. طول 2 روز تلاش کردیم که با مصطفی دولتوف طریق تلفنی صحبت کنیم اما موفق نشدیم. رئیس ولایت ختلون نیز از تقسیم نادرست زمین از سوی رئیسان در ولایت اظهار نگرانی کرده بود. در واقع تشوار است. ندیچین فایزی همون موقع ها قراری بکشته با رئیسان حوزه فعالیت کنندان برخوردارند. این بار اول نیست که قرارهای داده رئیس ناحیه مومن آباد بحث برانگیز می شود. ساکنان کلدمان میگویند که آنها اگر حجت نمی داشتند هیچگاه شکایت و دعوا نمی کردند. محمود جان رحمتزاده، آزادی، مومن آباد. بینندگان عزیز، برنامه اخباری آزادی اینجا پایان یافت. خبر و گزارش های دیگر را در سامانه رادیو آزادی و در فیسبوک و یوتیوب و تلگرام ما دسترس و مطالعه کنید. خوش و خوب و کامگار. خدا نگهدار.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.